بسم الله الرحمن الرحيم. كملحوظة أولية قبل بداية الدرس، فبالنسبة للتلميذات والتلاميذ مستوى ثانية بكالوريا جميع الشعب، فهاد الفيديوهات وهاد الدروس ستلقى وستقدم باللغتين العربية والفرنسية، على اعتبار أن هناك من التلاميذ من لا زالوا يدرسون طبيعة الحال الرياضيات والعلوم باللغة العربية، وآخرون يدرسون بالفرنسية، وحتى المضمون قد يكون فيه جمل بالعربية وجمل بالفرنسية، والشرح بالعربية والفرنسية، حتى تكون إن شاء الله الاستفادة، والله الموفق. بسم الله الرحمن الرحيم. مرحبا بتلميذات وتلاميذ مستوى الثانية بكالوريا جميع الشعب في هذا الدرس الذي خصصناه لحساب الاحتمالات probability. قلنا أننا سنخصص الجزء الأول والثاني إلى حساب احتمال حدث معين calcul d'une probabilité d'un événement. وقد وقفنا عند كيفية حساب التأليفات والترتيبات calcul des combinaisons et des arrangements. لابد من معرفة هذه القاعدة أولا. n factoriel. n factoriel égale n multiplié par n moins 1 multiplié par n moins 2 multiplié par n moins 3 multiplié par إلى آخره حتى نوصل 3 multiplié par 2 multiplié par 1. كاين اللي تكتبها بالمقلوب تقول n factoriel égale 1 multiplié par 2 multiplié par 3 multiplié par 4 multiplié par 5 حتى تيوقف ال n. exemple مثلا 5 factoriel égale 5 fois 4 fois 3 fois 2 fois 1 وتنحسبوا 5 fois 4 20 fois 3 60 fois 2 c'est 120. donc 5 factoriel c'est 120. وإلا كانت كبيرة راه تتوقف تما. 7 factoriel 7 on commence par 7 fois 6 fois 5 fois 4 fois 3 fois 2 fois 1. ضروري نعرفوا هذا الحساب لأن لارونجمون والكومبينيزون فيه هذا الشيء. 10 factoriel on peut l'écrire بعض المرة pour simplifier une expression ماشي تنحسبوا. par exemple 10 factoriel on l'écrit 10 بوحدها fois 9 factoriel. إلا كتبنا 10 fois 9 fois 8 fois 7 fois 6 jusqu'à 1 إلا خدينا 10 بوحدها الباقي تيبقى هو 9 factoriel. بغينا نخليو هنا 8 factoriel غنديرو 10 fois 9 بمعنى هاد 10 factoriel c'est 10 fois 9 fois 8 factoriel. ممكن هاد 8 factoriel سامبليفيوها مع شي حاجة أخرى وتتبقى لنا 10 fois 9 إيكال 90. غادي يجي هادشي من بعد. ممكن 10 fois 9 fois 8 fois 7 factoriel fois 7 factoriel. هنا مثلا 7 factoriel هذه راه إيكالا 7 fois 6 factoriel إيكالا 7 fois 6 fois 5 fois 4 factoriel إلى آخره. وهادشي ضروري خص واحد يعرف يحسبو. إلا كان شي واحد تيحسب الكالكولاتريس راه ممكن في الامتحان يمنعوا الكالكولاتريس. إذا خصك تكون تعرف تحسب هاد العمليات الحسابية ديال الفاكتوريال. إذن كذلك n factoriel égale n fois n moins 1 factoriel. لأن إذا حيدنا n اللي تيبقى n moins 1 factoriel. إلا حيدنا n fois n moins 1 تتبقى لنا n moins 2 factoriel. وهادشي غيبان في لي زيكزامبل اللي جايين. Donc on est toujours dans les calculs de combinaison et des arrangements. عندنا l'arrangement نذكروا بها هي n factoriel sur n moins p factoriel. هاد التحتاني تنكتبوه الفوق وهنا تنديروا الفرق. بغينا لا كومبينيزون تناخذوا هذه النيت وتنضربوا المقام الدينوميناتور في بي فاكتوريال. نعقلوا عليهم. دونك on commence. On calcule l'arrangement de 2 parmi 9. هنا عندنا p هي 2 و n هي 9. دونك نمشي نعوض. Tout simplement égal à 9 factoriel sur 9 moins 2 factoriel. صافي. هذه ممكن الآلة الحاسبة تعطيها لك ولكن دابا غادي نتعلموا نحسبوها. دونك سي ايكال 9 فاكتوريال 9 موان 2 سي 7 فاكتوريال. دابا الا بغيت نحسب غادي نحاول ندخل 7 فاكتوريال في البسط الفوق. اذا كما قلنا سابقا غادي نكتب 9 فوا 8 فوا 7 فاكتوريال. هنا 9 فاكتوريال هي 9 فوا 8 فوا 7 فاكتوريال. et on simplifie 7 factoriel avec 7 factoriel وتعطينا 9 fois 8 égale 72. Donc l'arrangement de 2 parmi 9 c'est 72. Tout simplement. L'arrangement de 3 à 7
c'est 7 factoriel sur 7 moins 3 factoriel égale à 7 factoriel sur 4 factoriel. Pour simplifier, غادي ندخلوا هاد 4 الفوق. إذا on écrit 7 fois 6 fois 5 واللي بقى ديال 4 factoriel. On simplifie par 4 factoriel, 4 factoriel, وغيبقى لنا 7 fois 6 fois 5 égale à 210. Le calcul est très simple. ماشي ضروري كاع على الحاسبة. الحاسبة إلا كانوا أرقام كبار بحال هنا 20 100 30 إلى آخره. L'arrangement de 22 par exemple à 30 هذه براسها والحساب ديالها ساهل. Donc c'est 30 factoriel sur 30 moins 22 factoriel égale à 30 factoriel sur 8. Donc on écrit ici 30 حتى 9 واللي بقى هو 8. إذا 30 fois 29 fois دابا بحال هذه كبيرة نديرو لي بوينتيي fois 9 fois 8 factoriel sur 8 factoriel 8 factoriel مع 8 factoriel on les simplifie وتتبقى لنا 30 fois 29 fois 9. عادة ما تيكونوش في التمارين بحال هكا كبار ولكن حتى لا كانوا غنوقفوا هنايا ما يمكنش تحسب انت 30 fois 29 fois تاع 9 ما يمكنش ولكن لا بروسيدور سي سا. Combinaison de P éléments parmi n غادي نشدو هادو النيت غادي نزيدو هنا ديك P فاكتوريال اللي نرى. Donc la combinaison de deux éléments parmi 9 égale 9 factoriel sur 9 moins 2 factoriel هي اللي درنا قبيله ديال l'arrangement وغادي نزيدو عليها 2 factoriel في المقام وبنفس الطريقه غادي نحسبو. Donc 9 factoriel c'est 9 factoriel هنا 2 factoriel fois 7 factoriel. On va faire apparaître 7 factoriel au numérateur. On trouve 9 fois 8 fois 7 factoriel sur 2 factoriel fois 7 factoriel. و 2 factoriel ساهله 2 fois 1 c'est 2 و 7 مع 7 غادي تمشي لينا égale 9 fois 8 72 divisé par 2 égale à 36 tout simplement. La combinaison maintenant de 3 éléments à 7 parmi 7 égale 7 factoriel sur 3 factoriel facteur de 7 moins 3 factoriel égale 7 factoriel sur 3 factoriel fois 4 factoriel. غادي ندخلو هنا 4 factoriel بطبيعة الحال نكتبو من 7 حتى ل 5 هي fois 4 factoriel. 3 factoriel هي 3 fois 2 fois 1 c'est 6. On simplifie par 6 et 6 comme vous voyez. 4 factoriel avec 4 factoriel égale à 35. 7 fois 5 35. Donc le combinaison de 3 parmi 7 égale à 35. Combinaison de 4 parmi 30 égale 30 factoriel sur 4 factoriel, facteur de 30 moins 4 factoriel, égale à 30 factoriel sur 4 factoriel, ou 26 factoriel. هنا 30 هنا 26 إذا غنكتب de 30 jusqu'à 27 ونكتب 26 factoriel. وهنا 4 factoriel مع 26 factoriel. On simplifie 26 مع 26 factoriel وغتعطينا 30 fois 29 fois 28 fois 27 sur 4 fois 3 fois 2 fois 1. هذا رقم كبير إلا عطاوه لينا نقدروا نديروا هذيك الساعات بالآلة الحاسبة. هذا تعطينا 27405. إذا لي كالكول دي كومبينيزون اي دي زارونجمون مهمين ومفيدين وما تعتمدش على الآلة الحاسبة الكالكولاتريس فقط.